کراچی ءَ آوار جتگیں عالم دین ایاز نور ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ۔ اے درگت ءَ چہ کیچ ءَ ماجد صمد رپورٹ ءَ دلگوش کنیں۔ مرکزی جمعیت اہل حدیث ءِ نیمگ ءَ ادا مرچی روانکے کشگ بوتگ، پرچہ کہ مرکزی جمعیت اہل حدیث ءِ بنجاہی رہشون مولانا ایاز تگرانی آ کراچی ءَ چہ آوار جنگ بوتگ۔ اے پمیشکا روانک کشگ بوتگ، روانک تربت شہر ءِ بازیں دمکاں چہ اتکا، ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا سریں، ادا رہشون تران کنگا۔ او اے مچی ءَ آل پارٹیز ہم پلہ مرزی کنگا، آل پارٹیز ءِ رہشون ہم تران کت و اے عمل ءَ ایر جت۔ اے ردا ما مرکزی جمعیت اہل حدیث ءِ رہشون ءَ جست کناں کہ اے جیڑہ چی ایں و اے بارا چی ماراں۔ منتوار شمئے ٹیم ءِ کہ مارا ہمراہداری کنگا ءَ اور کوریج دیگا ءَ۔ چہ جبری گمشدگی یک انچیں مسئلہ اے کہ اے ملک ءِ آئین اور قانون ءِ خلاف اے اور پہ ملک ءِ سلامتی ءِ واسطہ اے وشیں خبرے نہ اے۔ ما درو ہمے پاکستان ءِ آئین اور قانون ءِ منوگریں شہری ایں۔ اگر چہ مارا چہ کجام مردم یا اسٹوڈنٹے، عالم دینے، ٹیچرے، ماسٹرے، ڈاکٹرے، کجام ہم یک ادارے ءِ شکوہ ءُ شکایتے ہستیں، آ کجام وہدا ہم کجام مردم ءَ لوٹت کاں، آ مردم روتیں آئی کرا پیش بی، وتی صفائی دیگہ آئی موقع دیگ بہ بی۔ ایشی جواب ءَ ریاست دات کن کہ آ پرچا یک عالم دینے کہ آئی کار ہم ہمشی کہ مردمان اصلاح ءِ دعوت ءَ داں، مردمان امن ءِ دعوت ءَ داں، مردمان اتفاق و اتحاد ءِ نیمگ ءَ دعوت داں۔ اور پدا ہم اے وڑیں مردم اگر ریاستی ادارہ ءِ نیمگ ءَ اے وڑا چست کنگ باں، گڑا ظاہریں مردمانی اعتماد گوں ریاست ءَ ختم بی۔ جمعیت اہل حدیث ءِ رہشون و آل پارٹیز ءِ رہشوناں گوشت کہ مولانا ایاز صادق یک عالم دینے، آ یک بلوچے، پمیشکا آ نشانگ کنگ بوتہ۔ باید ہمیش انت کہ ریاست ءِ آمدگس ہستاں، ریاست وتی آمدگسانی سرا بیسہ بکن، اگاں آئی جرمے کتا گڑا آمدگسا پیش کنگ بہ بیت۔ عکس کش امجد مراد و مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔